Assalamualaikum garib jo sangat chala khera khush ta be sai domindo kya sab theek hunda khera na hunda ta bina ken sha maj jo kam ma thoro unje kare bio taan la surprise a bhai taan je ba vartiya tx nan tz dekha re hundo thoro unji tz di payment karan ve amra moti je taan tz ma visit kare hundo behtareen gaadi vartiya ma kawasaki bike 2100 cc samjho na मतलब ये zoom jazz so आये थोड़ी पुरानी 1991 model so खैर हुआ ताँगे देखा है ना अच्छे ऐसा नहीं waiting में फिर वो ताँगे देखा है ना ये जी Ken Shah बस ना पंजी Kawasaki की bike देखना जी समझो ना so hello I am ready for waiting मौजूद समझ रहे हो ना भाई यार entry
Hello, hello, hello.
بھی ہوتا ہاں اسا تاں کے لنگر خانو دکھائیندا سی ہتے مطلب اسا گوٹھا تے 24 کلاک مہمان وغیرہ سسٹم جکو ہوندا ہن جکو بچے تو مسافر وغیرہ ہن لا تے لنگر مطلب ہلندو آ پیو اج تے کھنی آئے پنجو الیکشن جو بیو نی ان جے کرے تھوڑی مانی سوائی ہے نہ تے مطلب مانی تے 24 کلاک اویلیبل ہوندی مانی رہائش وغیرہ جکو اے لنگر خانو بابا لنگر خانو اتا جو تے 24 گھنٹہ مانی ہلندی ہے مسافر جے رہائش سسٹم وغیرہ سجو اج تے کھنی الیکشن جو بیو نیا تنے تھوڑو مطلب مانی سوائی ہے تے ہو مانی اویلیبل ہوندی ہے تے 24 کلاک سمجھو نا نے اے اتا اتا ہے پر مست سامو سامو اے چھوٹو گوٹ گیٹ اتا جو ہاں گنی خوش کیا تو صحیح ہے فرسٹ کلاس اے سسٹم دسو تھا سجو میرے بھاؤ اتا میں چنگو مرس لگو بیٹھو آئے تھے چنگو مرسی ہے تو گاڑی دے تھا سمجھوں تھا کھیرپور نہ ابو ہندو جاب دن سجو سسٹم سو واچ کھانے سسٹم سجو نظام میں دے دو اتا حال ہاں محمد خوش کیا تھا صحیح ہے فرسٹ کلاس اندر والی مطلب سیپریٹ روم وغیرہ باہر ہونا پارکنگ کریں ان شاء اللہ تھی وزٹ کرائیم سجی اتا مزے سے اج تھوڑی بھیڑ وغیرہ لگی پی ہے ان حساب سے وڈیرا وغیرہ بیٹھا ڈاکو کرے اچھا مانی سسٹم ٹیال جی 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 ہاں سارو منی نے من من آفا بھیا نے کچن بوچ گانو مانی وغیرہ سسٹم دسو سائیں قرب قرب تھوڑا بابا تھوڑا استاد شانو بیٹھو آیا سرو ماں ڈٹھو ہی کون ننڈڑے کے جیو بابا جیو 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 محنت کری دا شگل وغیرہ تھی انجوائمنٹ تھی وئی سمجھو من مزو اوا اے دیسی دیسی اوا ڈٹو دیسی جا کم اسا ما ودا سنگت کتے اسا کے پارٹی دا تعلق نہ ہے اسا صرف تا جو شگل جے لا بابا کچھ اسا ایو انسان دے پاسے ہاں سو ہن پان ونجو نا پیا کین چھائی طرف پر تا ملوں گا کتے رس سمجھو تا سمجھ رہے ہاں